Çanim hin cama careke dî em zivîne YouTube'î ve ez zonim ve em gelek bê seroberê zivîne YouTube'î û berz dibîn û çunku hîn zonim herek ji me şûlekî min bijîle. Ev rûke jî bêrda Luqman Mehdiye. Min nizro xwe kir em çi bikeyn çi nekeyn çi sibroj bi Luqmanî çi keyn. Min got ewilî ku di ciyekî destnîşan kem ku dê bêrda wî kî veke. Min ziro xwe kir min got ê hema miş miş ma hey. Ez ro min telefona Amerî kir xwe dane miş miş min got halo mesela vene wî jî keyfo yot. Te zanî Luqman Luqman di vî vîdeoyê bîn manê. Û ew nûke Bi ca min got dê çêke vêt ew ebed nazanîdin. Min cih destnîşan kir ew êk. Û min got cemaetê jî hal û mesela ve ne herêk ji we hediyekê hazir ket hemiye hediye dibe Luqman me dî kirîn. Navî Luqman e bes em sivik em bijîn Luman. Luqman! Ê hemiye hediye kirîn. Ê dê çawa Luqmanî beyne wêrê û pê nehesîtin. Bo caro maro me reklama miş miş dikir mane snap û instagrama de. Min got Amirî telefona Luqmanî bike bêjê pêncşembê ne bêjê 16 hêvê were reklama bike. Boçî çiko hevdeyê hevdeyêk bêrida Luqmanî ye. 16 dê bêrida wî keyin roja berî ngito çi şika nebe çika ke saet 12 borî dê zayîntin tiştekî wisa hey. Ewê telefona Luqmanî kir gotê gotê reklama me bike pêşembê. Luqman jî digel me xwe got karzan min pêşembê reklama miş mija hey diçime wê. Min jî gotê ê gelek baş e. Nizayîntin çi reklam nîn hema me li wêrê surprîz û kîkeke bû çêkirî tasvîrekî wî yê û keniyê dana serê poş bibînî hema surprîz ev e di wî şiklê xwe ser kêkê bînîtin. Ev jî birê min e. Hindî ez bijim carekê bo ve tiştekî bije vloga dana bêjtin. Tu çi dibêjî bi bêrida Luqmanî tu yekemîn kes bêridayê pîroz dikey? Ew bes kire keynê xilas. Û ez nika çime def ewî warûy sîkê diçim hediya Luqmanî jî sînim. Her yekî hediya Luqmanî ya fî. Hema dikir war tebeqîne. Dikana warû jî ya li panorama. Warû li goyû Allah. Allah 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 çi hal e? Tevê teve ba ma te te baba çi sufre zane? Çi dikê? Zatî me ewî hediya Lumo Medî. Hediye? Berî hecî def min tu çi peyv û te çi bû lo me dî ku bîrda wî ev rike û hindê gîş nizan çi mesele. Me dana şîva reklama feqîrî. Lixmanî. Zana kî be? Ez gel heş lixmanî dikim. Ya em xir hecî dikin. Vej dikana evî ye warî. Ev evî ye sege ve logoyê wekî me vej account twîne. Hema diçem têre da ya pêlava ya panorama. Ma tu gelekî bû efî gel min. Ev efî yani te hediye ko vayne Allah. Yürü kengî hediye bi xelkî dibey. Xwedê nizam. Ev jî ez ê xelet bûm. Te ez ê pê vekirîm ne? Masraf vekirî. Loma me hediye ve hediya te. Diçim bem. Û piştî te diçime def panoyê. Çi def panoyê? Çime def panoyê. Ew jî niger ber dikana xwe. Kurên şûrkerin xwe di bavên zilam zîrekin. Ez jî ber dikanê min birê xwe nayêrê. Bo do bi rêve bem segê loman me dikana xwe hêla ji ber de. Em ê bû te dikeyn. Em ê bû te dikeyn. Min ji bîr kir behs dikana xwe bikem. Cemaet min ji dikaneka ya cilka cilket kurka ya sîgan Ewrûs. Bo pitir pê zanîna seredana Instagramê min bikin ev ê li binî. Bere seredana wê bikin. Nike jî hatîne dikana pinoy bi rexenin. Pino xwe hazir ke. Hediya xwe jî hazir ke. Tada! Ê cemaet ev ê dikana pinoye mecelket kiçika wekî hîn zanin bo piti pê zanîna ma ve jî accountî li vêrê gel logoyê wî. Hello, hello. Çi hal e? Çi dikî? Hello. Çi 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 Ya dê dev xwe dikîne ne tiştekî nizanî. Pino ev rûke rojeka here muhim ev e kamîronî em têz kirîne û ev ew li vî demê kamîr jî dikîn. Ka care dû be dû be. Ka hediye Luqmanî? Hediye Luqmanî. Te hediye bû loma me dîne. Te jî mesref kiriye. Hey Luqmanî. Hey cemaet eke careke bîrida valakê xwe kir hediye bû. Çi hediye xweştir ya ne pino? Bes ne bes bîrida. Hemû ne ne roj dî jî. Wekî pino gelek bû min diyar dîtin. Gelek. Tu berat xwe kotekî carê me hediye kîne. Sevgili ne zaman? Ê. Miş bana xerîb ve çi ne ve komîra. Em video çêkirin. Em video. Ev çend e? Dest bikin. Piştî videoyê video gotî tem çêkin zîka. Bes em xwe xwe miran dî dikanê ve xebsata zanim çi. Ana seke me ka çi ye? Hemû na seke me dê bax ve çêkî bêje. Ana seke me hediyo kesê ev ê dweynin. Bes min zed ev alaka panay raqiya. Ev ne cild e. Xerê masraf li vî alakê kirî. Ma alaqê ve çi nige çi ez vî xerîb im ha. Ev blûze jî dikana min rikna dikana xwe kem. Mon qiler. E bana tu çi bêjî bo Lomanî kelîma xwe jî bo bêje axfina xwe. Luqman birayê min tu yê têr emir bî înşallah. Ev axfina hemiye çekê cî bes bêje. Çi bêjim bira lê bixerê ez verê me da 2000 malê dem. Wan ev şeve çi saet 7. Çona ev bana. Ev ez sî nexte me hediye birî. Hediya YouTube'î. Te de ev jî ya bana bil mezbeh. Ev jî mama. Dayê ku min e. خلاص مش شو تنام انا ما هدي بام وشم حتى بينك ويديك ودبين. Xwe min jî xwe ben. هذا البرد كون ما بخش شو. Sabrim nayê. جزل؟ Ya. تبتني. يلا باتشو. Hela. باي. Hela. نوکه جی از ما بدرگی آمدی و چما دف آمدی هدیوی جی اینه. Ama dengê dergiya tamam diyar elvêrê. Bum berê xedir dede. Çi Çi dikî? Te zî derge vekir. Me heq quta an tu xul hewşê be. Ew kameramanî da reklame bikin ya cana ne? Te hejî kir ko hediya wî. We derê selaf vekirim got hediya Luqmanî bîne te hezî kiriye? Luqman kî? Luqman Medî fêrê dawî ye te te kî ve hediye jû re. Nere bîne. Tu çi dikî saeteke? Te çi hediye gîna bû wî? Ve çi ye? Bisûk e. Bes biçîk yani qadir tira. Ja biçîk e Luqman. Xwedê zane te ve çi ye. Ana segemî ji dirakem ama. No çi bîsakî? Na çi bîte? Sana çi me xwe? Ez gelekî fuzulî me. Ma çi bîsakeme? Ev jî Freya me diyor reklama Freya kem xweş e. Bes cuk cuk mişkîlene cuk ora gelek mişe. Rastî we cuk nînin. Cuk me bin erdî. Xwedê pêşketiye bira me teqamile. Pano cama ke jemil def مش طاي شاشيل مال طاي ما طابق دي خر حجز كري بو سيدا لومان سيدا لومان مادي. شنو اجري افضل مصري بدك لقمان. بلغماني مصرف كريا ما حاضر كري مش مس. جماعت براويت كرين. ولغمان مسيكي دنيا تفري انا زايد امل فري ما خرج خريد خو صناب بيت قرتي نو يجت يجي خط يجرتي يجي نزو تشكري لا لقو تشدي هابو. هذه بيت صافطون دينا الفري الصافطون. يومن. شو هذا؟ برداتا؟ شو مكان ما دبلين كده سر كي كده وين؟ واتساق وينو بو؟ مو بو ايفون شو بو؟ ايفون نقص نكير دو. جماعت اول دیو منم نزن چه بلوغی بیم من اوینه در ریاکشن بینین کد چه لیدم بس اوا دگریس که دوی لقوی اما دگریس اما که دوی مخ دوی بینیدم کی کی وما الو تو تو مجيلا. از جبر سود دم كونه. دكانه. گورا پرینم گلوبک. اول دی دوی لقوی. ما گورا منم. قلوبك وينه برو هر كورابين اما قلوب اخت خربغو لقا بعد يو اكو كاد يو بيتو بس. از هدیه. تو هدیه. بس نه هدیه پیتو گشتی بری بت. برم. بله. بلاش تبگین. اما بين الفيديو. اما پیل بری تو هره. خود سری ما برسد خوی اینان دکان تازان. باشی. چوانی؟ اره پنو از راه گیره پیتو پس مناسبه بری دو بر خوراکی نید کرده ولی نیه. روسيا قميص شني من افعال شنو. خود میشه دیده اول. برون اشتركي كري ماشي اشتركي ودي ما بقى. تا بوش کری؟ اه؟ بوش ترکی بوش داری نه؟ ویره قیاس نینم. نه ناس قياسه برا خدي ارزان ترى. ها ارزان تر خود بیت شرازا. ما تبي شيء اسمه كده پشتی تو دیگه پنجره چون ما از نام نمی‌خواد. نقول لك هسه. بس کش خیلی پیتو گلک. تو چه ویدیو پروس نیم که تصویر بالا کندی جانه. از راغت گچی بیش. لا ما بس كده بخو. ای پیتو باشد سیدی اه. و بفر اسبوع كنت بشم هشت روشات الدوري. عارف روزه گزیده هر روزه گزیده. ناستي تو نصورة اما ما ما خاص نگو که هر چه گوره ای سو رو بیدن. يعني هشت روش اه. ها تغلیب کن هدیده نزانیدن. دا آفکتونو گلوب ببینید. جو همه گلک و گرانه. وزنی؟ او نزانیدن. نزانیدن گران. خود دیده کد گلوب گران. او نه گرانه. يعني انا نظام لقب فيديو بين دي عرض بيدني ما بو فيديو ما غيري ما جون درس ناو نگیریه. اونجا برا همه وینه. من چه چطی. اوجي طبقة دوي مش مجا خاص يبرد خاص بو بلقوي حجز كري يقول لك جانا هلقو هابي بيرثداي لقمان. شلتكين تو دي فيري سبرايز شحاله شو بيجيبوا لقمان يرجع بيرثداي امه كيف قال لك انا دجليس كده دجليس جيبيشي قالك شنو چگاه بابا بیاین شین برد خو بره حجز کن. ده بابا خل بره نخوره. امر بی لقمان اشتنا دینا اشتا کی لقمان جینا دیم کلا گو جنا بره. دی کلا جنا با تصویر بو برد دا. یک مرزاری خود جماعت دیده. الله زوات تو كده فايقظ قلب Evet ya. Evet ya tim reklam ya. رجلا مساك تصيري مساك تصيري. Evet ya. خير الصور كان هذا كيش تصير كيف ودي تصير؟ دم استرجاي ويا الرجل. سكرين قال الله ساكت ساكت لا من ابى توقع نهاية الله. يعني خد الزار ما قدرت ها قب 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 خلينا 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 بينا صبرا صبرا بابا. ونازك يا بجاي بجاي. Gelek hê dox. يعني من توقع نذكر دوك يعني ام ركلامي هذا ركلامي. ورا Happy birthday to you. Dilê xwe da got. ابي لقمه سير عمل لي لقمه. Yani hatta nikah dilê te preva çû. Sibraz dilê te bû. Kare ver ben. Sege sege zoyu. او هدية انا برو. شاش وراك. Ben diyeceğim sen gibi de hediye hediye. Arif خورده. هو بو بو. جاری نه نه جاری بابا. ركلام هاديه. هدية هدية. بابا دوبا دست خونه دست خونه تو خوی خوی کشف نگه. هدیه اولی کو حکاری بود اینه وگن. خوي تشتاق لوني الانسان. خوشني بريوري بدا بيجا كنت ركلام هاديه. هذا كورونا ويا كورونا كيف؟ ابا حکاری. شيء عجيب من اقول سجل ضرب وين روس. گلوبا گم. نه نه با. لا بعد كلوب نكروني نه. ايه ما كنا نصيف بعصاي خدي داشولي. لا كورونا كلوب كلوب. چه چه گلوب گلوب. كورونا كرياكو. بازام خواست بازاری. اوش برا هو بنا با منه سایگه دو من اصلا شو بتوی من اوین دلتا تصوري. هاتك بشتري باكي وهاتك. تشتاق. لا انا بس ده شو اللي دقمه قاعد. كلوب تدري. انا خذ لقمه غير. هيدي برا دينار. اوه ماي جاد ثانك يو. سایگه خود نرکن بوش خود خبر نکن بوش خود نکن نبرکن بوش خود. خذ من هاتك. تفسير زارو تبو. هذا كيف بدك اقول اما بس دي نبكه بس. والله دي تبقى عادي شغرام بقى. سعدك هوب هوب دا باش دي ساعه تو بيش بعد. رأس ترسم خراب دم فاريت وانا. باره طبعا مرا ویپلا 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 دمویگه ابا پیتو. پیتو مونه بگه. هذا چه؟ بابا نوه. انا زوج ده انا ما تبي انا قاعد نتكلم كذا كورسي مبسكي بكره يعني ايش نظام شيء لقمه. اول ریحه طب حیات خونه گیری خود کن ریحه خود کرد. يلا ريحه يا باش. چه دیما تا سر بر اول آمدیه راستا بچیگه راستا بچیگه آمدیه اره خود لقوش پرنجار کن. وانا وما خب قد العمل بلقمه. اول آمدیه آمدیه. اليوم مريمي. یا گرام. از بوک اوه. از گرم یا گرام. اول گرام نه. هوا گرام بود. گره عیار بود عیار. هذا يعني خدي. كيف تجارك انا خلاص خالي. پیتو ما راستی لا بس كوردون. خودم قصدك انا. بابا جابوا دعمه بيبكش تجيبوا بس كوردون. هاشم نار دری دیدم زوجی. زنگه یا هدیه هدیه هوا بس هوا. هو قال لك هو. از هدیه ما مش ناس هدیه. لا خديها. خلاص قلت بنات قلت خلاص قلت بنات قلت خلاص. خديش دل افرحان دلنا بينم. فيديو بس بو فيديو هذا بطمول هاد ما خبز بو فيديو. لا بابا برهمنا بهم صغرين بابا. لقوم بقصي بس بكري ابي قصي كريجي. خديو بس كيف جربنا تشب تشي بتشيكي يا فرا بيجي. نعم، درسته. دستا جون بنو دستا شني موقيل بنو بيت مصمر برتا بيتاو. انا بابا مره. كو انا اكبر الخد يا داير اكبر الخد يا. وانا هرشو. Loman Mehdi emir dirêj bî bira. Başa axir car hediye hatin çengî min hediye hatin axir car. Xwedê bîra te. Ev bû tarîx, tarîx diznivîsî. Hayat amre xwedê ez çi diya bû. Evet jdir jdir. Dirike jî têr xwe ve xwe. Di miş miş bu te kirêbet berda da verê kirêba. Red Bull can bula. Hadi hadi. Şîvê dil verê xwe miş miş bira. Saat tabu me. Em bu tey خدا وجد دست لقمان برا انا سوار gelek ما 40 ساعت keyif. Ama da işte saat can ew diş. هیچ تزرق قلت يعني ابد متوقع Sosyal hediye min can min he. Min ev sakî min çend masraf kiri min ev kirî pas du hedi kema dedi. Yani gel. كيكري منا كري منا كري ماشي منا كري Erzan seyî. Ava raqiya bira. Bu bu bu. Ar bu stuwa. Nawana jo. Are wallah. ماشي من البدايين برا. يا مي داين هادي منا برا Ha Luqmanu. ما نگه داده يعني شو نبي متوقع نذكر برا تشتاقي كوبينا Hatta çiçeği ağzına git tam bol soyatayım. كوبينا لا. عمري خدا نمش مش تلفون دا چی گوده سبب سرکی که ابد نزانی عمری تلفنامه که خدا نه خدا نمش مش یبشتم برا عندك كريبتني تاتين دركلام مهم چنده که ده یا مالتا يعني ابد جمع معاملات قد كده تا گوته بس آدم نه يعني صح كمين الكون خو يعني ما بيتوت آره من صنافی گرتن و وگرن و خطی گرتو کی خط گرتو کی ماب گرتو از خوش بنا دفشه بچه نوی و هدیه و چتا ده مش مش کریپا کندربونی طلب که همی گفت خورا خوشتره چه برسی پنو انا already نعم لا ما يا رقمك يلا وانا بيجيب كل لغمان اما افرو افرو تعيس ما يوصلوا بلقمان بس ابر نگه مش خوزی هست هر رو صبام افرو بين الدوي ابرگا ابرگا وصل صبوي في ساعة لو قد يدو شي شوف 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 دايما مدد لقمان. يا خوشة يا خدا. بس ساعة پیروز بید برا. خوشم. بس دي ساعة كا كباق انا والله تدعي برا جدل جدل جلا جلا سبوت بوا همي فيد فينا كاتن هفضلت ملت عزيزن هي همي عزيزي هي دورم هر صال وصابي هر سال دو سال لومون جا دیورید ماستر صلابت شنو پوده دساره گین جماعت بگ بشه که راستي متوقع نذكر خدا حقيقة ركلامي ذاك. خلاص تلفونك طلع بود اربط كده برغش اربط ركلامه بزرينا. برا عمر دريج بي دوباره قالك سباز بو هوبا نبو امي زور سباز بو مش مجيم طبقة دوه خلاص بو بردا خلاص ايش بينا كان شان ما سبسكرايب كان حتى مين يجرا كده بينك بقى بۆی ساتە خۆشەکان لێرە بچڕێت تەنها نەورۆز 4G بەکاربێنە. وەری ناگرێ سێرڤس نییە، بەڵام لەگەڵ نەورۆز 4G ئەم کێشانە نییە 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 نییە. خێراترین لایک، خێراترین دڵ، وێنەیەکی جوانە، خێراترین پەیام تەنها لە ڕێگەی نەورۆز 4G ەوە. گەر لەوە باشەزان بڕۆن لای ئەوان. نەورۆز 4G ناوازە هێزی ڕاکێشان.